Ouais. Tout dans les pas. Bon, et j'en Hello. Voilà, ouais, الحارس مشى لواحد الجيل ما كنتش عليه. امين. واش شو صيفط لك الموس؟ نعم. مثل الجرونات. عندك كنت تحتاج الدردامة. Le charpeau, ouais. Rejoignez son emplacement et fermez-la. Un arc à l'un des charpeaux, ouais, bien passé. Oh, gars. Non, ça bosse la merde. Hein? Hein? Bosse la merde, cher Solé. Alors, sur la monnaie. Hein? انا شو الله ما ترى دبلا مش كون كيدر Hmm.
c'est normal, j'entends un enfant qui pleure. الأغاني الحامضين ديال أمين، شو تقول؟ أمين موسقنا ولا سير في حالاتك؟ موسقنا قلنا شي مزيكا من هذيك الشيء صيفط لك في واتساب. بخيطاش شوف شوف مسخنا بالنص وبدا فهمت انا هاد الفوت شامبيونز ماتش ايك ماتش لا ما فهمتش انايا شوفوا علاش كترجع له كره صاحبي علاش لا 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 Qu'est-ce qu'il y a de l'autre côté Sécuriser la zone et protéger les bombes. Yalla dred, tu fais halal ou la haram? Haram. Imesh, que tu dis? Le blé est un team, c'est الله يا دابا درت وقع لي شي شهر ونص ما درت والو يا جايه المدام يدات جيت السيارة يا براسك تدخل المرحاض وكلشي ها ايه براسك تلقاك تدخل المرحاض كذبني تك بالمصر لا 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 لا
على مال دابا راجل لا يكون دابا شي مرة زي عيان ولا شي مرة زي غادي دير شنو تبقى تسنى شي وجد تقلب على كان الا كان راجل لا مشي راجل صافي راه هي خصها ترجل ومشي راه موسى اي افضل دخل الصف كبار تا هو هذا طلقنا الصوت من لي باف ما كان الصاوند هو لو كي دوزو من كوزي عندي الدزام صوت صوت ممكنش اللعب والله والله ممكنش اخو ممكنش وتخدنا اللعب من كوزي من عليك كيقسم مزيان واحد مش اسمع والو مش اسمع والو باقي كده ثلاثة بلاصة اخذو Dernier agent op fort. Qu'est-ce qu'il monte? Oh. Mission ratée. Les alliés ont été éliminés. Oh, on comprend. كيفاش قلت لها هو ملوس Sécuriser la zone et protéger les bombes. Prêt à pirater quelqu'un. Parachute en position. Coffre, Hakam, moi coffre ou de l'qhba. Il reste 5 secondes. Vous devez empêcher Opfort de désamorcer vos bombes. Dispositif de dissuasion déployé. Banshee prêt. Oui, les rassurés, c'est le Plus
top 4. Alors, on fait terrasse ou d'abord 30 bombes. C'est bien. J'ai l'air maintenant. Ah, 30 bombes. Dernier agent allié. كيف بلي يدخل البومب انا باش نعرف انا بومب خصني نكون كنفكر 100 اي كيو عندي فنظرك انا بومب يلا فنظرك ولا كنخبي فيها ياك ومطايف معايا قال الكلب ما قلتيش لي مطايف معايا كسمي تر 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 تك قلي مطايف معايا ديك دي زون des alliés et éliminés. Hmm. Amen, bret charge, شنو ندير؟ واحد الريكلاج. مضرب. لا ولكن ما كانش اكتيف اللعيبه ديال اليمنتاسيون زعما خطا. بيو بيو انا دابا نتفرج بلاي ونجي ندو اوكي سي اتاتلو بالموسى ما قلت لك ما عرف ولكن نقدر نتفرج شي فيلم فهمتيني يا فهم انا راك فاهم اجي ما تعطلش انا قلت لك ما تعطلش ما قلت لك والو صراحه La gore et la gore à tout Emplacement de bombe découvert. Agité en fonction. Zbel. خبر حنا صافي في دو إلا خرج من هنا نلقاهم فين؟ سنشوف لا هما في خوين حاول جيبهم من البيار طلعت للبيار طلع البيار ويرتك شرهم او تلقى واحد خونا ينقسم تما ولكن اطلع بيار لا اطلع بيار وهرس شرهم ارقدت واحدة بينا راح نسلك فيديو اصعب ياك ادخل فيديو واحد دخل البوم واحد دخل البوم Zalia Maclemore
ربي اخويا الدرونات ما كيتهرس والو في الحياة. حاضرك ادخل البومب. هذه البومب. هذه البومب. وين ما يسترو جولي. ها واحد في الدكتور جولي في هذا. ربي نقول. 15 سكوند. Dernier agent allié. ها هو ادخل البومب. بلانتي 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 Dernier agent. Hop fort désarme une bombe. Neutralisez leurs désamorceurs. Désamorceurs localisés. Détruisez-le. Votre emplacement a été découvert. Je devrais qu'on allait laisser maintenant. Ah, quoi, ça va? Sans tout, je te sais, quand tout, je te sais, quand tout. Je vais te faire une coupe. On a détruit le désamorceur. Mission réussie. Clépette. One v two, ooh, let's go! Clap! What's up? يلا شوي.